السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اڄ اساں تہاکوں ݙسیندوں جو کیڑھیاں کیڑھیاں چیزاں ہن، جیڑھی چیزیں توں، جیڑھے کارنامے توں، جیڑھے ڳالھیں توں روزہ جیڑھا ہے ترٹ ویندے۔ کجھ بندے سوال کریندن جو نہوں کٹݨ نال روزہ ترٹ ویندے۔ نہوں کٹݨ دے نال روزہ نہیں ترٹدا، ٹھیک ہے۔ وال کٹواوݨ نال، حجامت بݨواوݨ نال، غیر ضروری وال، ناف دے وال کٹݨ نال روزہ نہیں ترٹدا۔ اگر جسم دے وچوں خون نکل آوے، روزہ نہیں ترٹدا، ٹھیک ہے نا۔ سب توں پہلے کتاب ݙیکھ گھنو تساں، کتاب بعد وچ ولا میں مسئلے مسائل ݙسینداں۔ اے دعوت اسلامی دی کتاب ہے، فیضان فرض و علوم، ٹھیک ہے نا۔ مفتی محمد ہاشم خان العطاری، مد الظل عالیہ المدنی مکتبۃ امام اہل سنت، ٹھیک ہے۔ اچھا، ہݨ مسئلے مسائل دی طرف آ ونڄو۔ جسم دے وچوں اگر خون نکل آوے، روزہ نہیں ترٹدا، ٹھیک ہے۔ کوئی زخم ہووے، خون نکل آوے، روزہ نہیں ترٹدا۔ لیکن او زخم منہ دے اندر ہووے، منہ دے اندر زخم ہووے، زخم دے وچوں خون نکل آوے، او خون تلے چلیا ونڄے، حلق کنوں تلے چلیا ونڄے، روزہ ترٹ ویندے۔ ٹوتھ برش جیڑھے ہن، دوائی تے پلاسٹک دا جیڑھا برش ہے، اے کرݨ نال روزہ ترٹ ویندے، لہذا ایندے کنے پرہیز کریسو۔ تے مسواک جیڑھا ہوندے، ہک برش تے ٻیا ہک مسواک ہوندے، مسواک اگر کر گھنو، او صحیح ہے، ٹھیک ہے نا۔ ہک کجل ہوندے، ٻیا سرما ہوندے۔ کجل جیڑھا ہے، اے نہیں پاوݨا چاہیدا، ایندے نال روزہ ترٹ ویندے۔ اور سرما جیڑھا ہے، سرما بندہ پا سڳدے، سرمے نال روزہ جیڑھا ہے نہیں ترٹدا۔ تیل وی لا سڳدا ہو، روزہ نہیں ترٹدا، ٹھیک ہے نا۔ ایندے کنے علاوہ ترائے چیزاں تساں مد نظر رکھیسو، ترائے چیزیں دے اتے تساں عمل کریسو۔ اگر جیڑھے بندے کوں روزہ ہے، ترائے چیزیں کنے پرہیز کرے، روزہ قائم رہ ویسی۔ انہیں ترائے چیزیں دے وچوں کوئی ایہو جہی چیز، ایہو جہا عمل تھی پئے، روزہ نہ تھیسی، روزہ ترٹ ویسی۔ کیہڑیاں ترائے چیزاں ہن؟ جیڑھا بندہ اے روزہ دار ہے، او سب توں پہلے چاہیدا ہے سویرے کنے لا تے شام تک، یعنی کہ سحری کنے لا تے افطاری تک کھاوݨا پیوݨا نہیں۔ ݙوجھی چیز اے ہے جو ہم بستری وغیرہ اے نہیں کرݨی۔ اچھا، ݙو چیزاں تھی ڳیاں۔ تریجھی چیز کیا ہے؟ تریجھی چیز اے ہے، کݙاہیں او عمل نہیں کرݨا، او جیڑھے عمل دے نال کہیں بندے دے اتے غسل واجب تھی ونڄے۔ تے علماء ڈھیر چیزاں اے ہن، ہیندی مثال ڈھیر ݙسیندن جو مشت زنی تھی ڳئی، کہیں نہ کہیں طرح میں اپݨی خواہش پوری کرا گھدی تے غسل واجب تھی ڳیا۔ اے ترائے چیزاں جیڑھیاں ہن، انہیں کنے پرہیز کریسو، غسل رہ ویسی، اے یعنی کہ روزہ رہ ویسی۔ اگر انہیں ترائے چیزیں دے وچوں کوئی عمل تھی پئے، روزہ ترٹ ویسی۔ ٹھیک ہے نا؟ تے کہیں کوں خون ݙیوݨے، خون ݙیوݨ دے نال وی روزہ نہیں ترٹدا۔ ٹھیک ہے نا؟ ایندے بعد ٹیکہ، انجیکشن وغیرہ اے لواوݨ نال روزہ نہیں ترٹدا، لہذا دوائی نہیں کھاوݨی۔ تے دوائی جیڑھی ہے، متاں او بندہ ونڄے تے ولا ٹیکہ لوائی آوے تے ڈاکٹر آکھے تے گولیاں کھا چھوڑو۔ نہیں، تے روزہ ہا، توں گولیاں ولا شروع کر ݙے سائیڈو۔ تے ٹیکہ لوا سڳدا ہو، گولیاں نہیں وی کھا سڳدے، روزے دے بعد کھا سڳدا ہو، ٹھیک ہے نا؟ انشاءاللہ مزید معلومات، مزید مسئلے مسائل جیڑھے ہن، میں انشاءاللہ آپ دی بارگاہ دے اندر اے پیش کریساں۔ اے ݙٹھے وے، تیل یا سرمہ لگایا تو روزہ نہ گیا، اگر چاہے تیل یا سرمہ کا مزہ حلق میں محسوس ہوتا ہو، بلکہ تھوک میں سرمہ کا رنگ بھی دکھائی دیتا ہو، جب بھی روزہ نہیں ٹوٹتا۔ ٹھیک ہے نا؟ کجھ لوگ سرمہ پیندن، سرمے دا رنگ جیڑھا ہے، اے تھک دے اندر وی آ ویندے، روزہ نہیں ترٹدا۔ ٹھیک ہے نا؟ اچھا، غسل کیا اور پانی کی خنکی، یعنی کہ پانی دی جیڑھی تری ہے، یعنی کہ ٹھنڈک اندر محسوس ہوئی، جب بھی روزہ نہیں ٹوٹتا۔ یعنی کہ غسل کیتے سی، غلولی کیتے سی، بندہ پاݨی دا ذائقہ، پاݨی دی ٹھنڈک محسوس منہ دے اندر تھئی ہے، او نڳل چھوڑیسی، روزہ نہیں ویندا، روزہ رہ ویندے۔ کلی کی اور پانی بالکل پھینک دیا، صرف کچھ تری منہ میں باقی رہ گئی تھی۔ اچھا، تھوک کے ساتھ اسے نگل لیا، روزہ نہیں ٹوٹا۔ ٹھیک ہے نا؟ ایندے بعد دوا کوٹی اور حلق میں اس کا مزہ محسوس ہوا، روزہ نہیں ٹوٹا۔ کان میں پانی چلا گیا، توجہ کریسو، کان میں پانی چلا گیا جب بھی روزہ نہیں ٹوٹا، بلکہ خود پانی ڈالا جب بھی نہ ٹوٹا۔ کہیں بندے دے کن دے اندر پاݨی چلیا ڳئے، روزہ نہیں ترٹدا۔ اچھا، تے بندے بھاویں پاݨی آپ ہی سٹے، روزہ نہیں ترٹدا۔ اگر کہیں بندے کن دے اندر دوائی سٹی ہے، کن دا پردہ پھٹیا ہویا ہا، روزہ ترٹ ویندے وے۔ توجہ ہے، روزہ ترٹ ویندے۔ اگر کہیں بندے کن دے وچ دوائی سٹی ہے، کن دا پردہ پھٹیا ہویا ہا، روزہ ترٹ ویندے۔ کیویں پتہ لڳسی کن دا پردہ پھٹیا ہویا ہے؟ جیڑھے کن دے وچوں پیپ آوے، اوں کن دا جیڑھا پردہ ہے، او پھٹ ویندے۔ لہذا جیڑھے کن دا پردہ پھٹیا ہویا ہووے، اوندے وچ دوائی سٹو، روزہ ترٹ ویندے۔ اکھ دے اندر دوائی سٹو، روزہ نہیں ترٹدا۔ انشاءاللہ مزید معلومات، مزید مسئلے مسائل آپ دی پاک بارگاہ دے اندر اساں پیش کریسوں۔ السلام علیکم۔